میں ہوں محمد شہزاد۔ میں اس وقت موجود ہوں جلال پور پیر والا، اور میرے ساتھ جناب سید نادر شاہ صاحب، جو یہاں ملتان جلال پور پیر والا کے مشہور شاعر ہیں، ان سے کچھ شعر و شاعری سنتے ہیں اور آپ بھی سنیے۔ جی شاہ صاحب۔ السلام علیکم۔ میرا ناں ہے جی نادر شاہ۔ میں جلال پور تحصیل دا رہݨ والا۔ میں شعر لکھے، تیݙے مسکݨ تے میݙا دل ٹھردے، تیݙے مسکݨ تے میݙا دل ٹھردے، توں مسک ݙکھا اساں ویسوں پئے۔ اساں عاشق ہیں تیݙے ہونٹاں دے، ایہے ہونٹ چما اساں ویسوں پئے۔ واہ۔ کیا بات ہے۔ تیݙے پیار تے سئیں اساں جیندے ہاں، توں ڳل چا لا اساں ویسوں پئے۔ کر شفقت سوہݨا نادر تے، ساݙے ݙکھ چا ونڈا اساں ویسوں۔ کیا بات۔ واہ، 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 واہ۔ کلیپنگ بھائی، کلیپنگ، زبردست۔ اعلیٰ۔ میں عرض کیتے، تیݙی صورت ماہ رخ ݙیکھݨ نوں، تیݙے در تے دلبر آ ٻہنداں۔ واہ۔ جݙاں کنڈ کر تے توں ٹر وینی، میں رو رو نیر وہا ٻہنداں۔ کوئی حال نی ݙیندا تیݙا چن، میں ݙکھ اپݨے سݨوا ٻہنداں۔ کر ترس سوہݨا توں نادر تے، میں دل کوں لارے لا ٻہنداں۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ کیا۔ اے جناب دی نظر، خیال اپݨا، مزاج اپݨا، پسند اپݨی تاں کمال کیا ہے؟ گزارش ہے سئیں۔ کیا بات۔ خیال اپݨا، مزاج اپݨا، پسند اپݨی، کمال کیا ہے؟ صحیح۔ جو یار چاہے حال اپݨا بݨا کے رکھݨا، کمال اے ہے۔ کہیں دی راہ تے خدا دی خاطر، اٹھا تے کنڈے، ہٹا تے پتھر، ول اوندے اڳوں اپݨی نگاہیں جھکا تے رکھݨا، کمال اے ہے۔ کیا بات۔ او جینکوں ݙیکھے تاں ݙکھ دا لشکر وی شکست کھاوے۔ او جینکوں ݙیکھے تاں ݙکھ دا لشکر وی شکست کھاوے۔ لبیں تے اپݨے مسکراہٹ سجا تے رکھݨا، کمال اے ہے۔ کیا بات۔ اے جناب، ٻیا میں شعر لکھیم سئیں، جناب دی نظر عرض کرینداں۔ مکوڑیں دے گھر وچ متام نہیں مکدے۔ کیا بات ہے۔ مکوڑیں دے گھر وچ متام نہیں مکدے، جے ݙکھ آ ونڄن آسان نہیں مکدے۔ حسرت نہیں مکدی، بیان نہیں مکدے، دنیا تے دل دے ارمان نہیں مکدے۔ صبر تے شکر دی کوئی عادت کینی، شکوے ہن منہ تے اعلان نہیں مکدے۔ لاوارث سݙیندن تے بے موت مردن، در تے جنہاں دے دربان نہیں مکدے۔ غربت دے نال نال غریب مکاؤ، حاکم دے اڄ کل فرمان نہیں مکدے۔ صحیح، کھوہ وچوں نکلوں تے کھݙ وچ وڑدوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کھوہ وچوں نکلوں تے کھݙ وچ مکدوں۔ جیوݨ دے ول وی سامان نہیں مکدے۔ ݙکھ درد شروع توں میݙے نال ہن، کراچی نہیں مکدے، ملتان نہیں مکدے۔ کیا بات ہے۔ رووݨ دا ہݨ کوئی فائدہ نہیں نادر، پہلے جو تھی ڳئے نقصان۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ میں خالق کائنات تے لکھیمی، جئیں ساکوں پیدا کیتے، اوندی شان تے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوندی تعریف کوئی نہیں کر سڳدا، او وحدہ لا شریک ہے۔ بے شک، بے شک۔ اوندی تعریف کوئی نہیں کر سڳدا، او وحدہ لا شریک ہے۔ او مالک کل جہاناں دا، اوندی رحمت بے عمیق ہے۔ کیا بات۔ آپ وی ہک، محبوب وی ہک، اوندی پاک رسول شفیق ہے۔ آپ وی ہک، محبوب وی ہک، اوندا پاک رسول شفیق ہے۔ کیا بات ہے۔ میں عاجز ناقص نادر کوں ݙتی ٻولݨ دی توفیق ہے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔